ام کلثوم بنت عقبہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتہ، لیس الكذاب الذي يصلح بين الناس فيقول خيرا او ينمي خيرا۔ تو ادا اے حدیث آورتہ واجہ کہ دروگ پیسرا ما گو جائز نہیں، حرام ہے، حتی کہ مذاق مردم جائز نہیں۔ اے حدیث آورتہ کہ اے وڑیں جاگہا کہ استیں ادا دروگ بندگ کہ استیں آ پروانی گناہ نہیں۔ اے جاگہا گناہ نہیں دروگ بندگ۔ لیس الكذاب الذي يصلح بين الناس۔ آ کہ مردمانی درمیان صلاح کنت، دو قبیلہ مڑتگاں، جنے مردے مڑتگاں، دو خاندانہ مڑتگاں، تو اشانی صلاح واسطہ تو دروگ بندے پہ اصلاح، پہ اصلاح۔ بلے مرچی چطوریں؟ ما خاندانانی ہما اصلاح نہ، بلکہ فساد واسطہ دروگ بندیں۔ خاندانانی جدا کنگ واسطہ، میڑینگ واسطہ ما دروگ بندیں۔ جن و مرد میڑینیں، برات گہارا میڑینیں، خاندانا میڑینیں، اور دروگ۔ اشیا چو گوشتا، اے چو گوشتا، اشیا چو گوشتا، اے چو گوشتا، تاکہ دل چلی زیادہ بی و مردم مڑاں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ آ کہ صلاح کاں دو مردم ء، دو قبیلہ ء، دو خاندان ء، دو مردم ء درمیانا، آ صلاح واسطہ کہ استیں خیریں گپ جاں، خیریں گپ کہ استیں آ بارت و کاری و آ کذابے نہیں۔ خیریں گپ جاں، یعنی آ گوشی کہ من و شمئے کہ شما گپ جنگا، اشیا و شریں گپ جتا شمئے بارہ۔ حالانکہ آہاں گپ نہ جتا چشیں۔ بلے تو آئی دیما گوشے کہ اے و شمئے تعریف کنگا، اے شمئے تعریف کنگا، اے شمارا شان دوست بی۔ سمجھے نا؟ تو ہمیں اندازہ تو ہنچیں گپ جنے، حالانکہ آہاں نہ جتا، بلے اصلاح واسطہ، دو خاندان آہانی اصلاح واسطہ، تاکہ آ شر و فساد و خرابی ملکا، معاشرہ، چاگرد ہلاس بہ بی، تو ہمیں گپ جنے۔ یعنی فیقول خیرا او ینمی خیرا، ینمی خیرا، کہ آ شریں گپ جنے یا کہ شریں گپ برے کارے دیما دیما۔ اے نہیں کہ بدیں گپاں برے۔ لہتے مردم ہما کہ حرابیں گپے اشکاں شریں نہ با۔ بلے اگاں یک گپے اشکتے حرابیں ہمیشہ زیر ترو۔ سمجھے نا؟ آ چنچو شری ہاں آئی نہ با۔ آئی نہ گوشی۔ اے غلطیں، اے مومن شان نہیں، مومن صفات نہ ہاں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، لیس الکذاب، آ کہ صلاح کا مردمانی درمیانا انچیں گپے جاں کہ آ نہ بیتگ اصلاح واسطہ، نہ کہ فساد واسطہ، اے کذابے نہیں، معنی اشیا دروگ گناہ نہ رسیت۔ پرچہ کہ فساد خرابیں چیزے سکیں اور صلاح سکیں شریں چیزے، صلاح کنگ۔